والله هو حيقول يا بنا هي مالتي كنترول كانوا سومرني هي اللي خمري ستانا صار راعي هي اللي يلعب عليها قبل وقبل خمر يا معانين ها اقول ما لها ذات كان دمبي مكا الى اي داي نشي ها بدوس كمجي مدو واجي لو نوع اولي بقى ارنكا لابد ايدي ما ماتك كرسانة يا سليدي وحي لها سوعر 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 دمي بسوي بحار عير صاحب يال وحن نحن وتاجرناي برتما سوق مجال الهرجيسة حلقة واحدة ضمبية قاري لو يبينيو حيالها مع معانك سوق لنا لو تلاقي لي إن وقت جمرك الله عفرو سوق لنا العشيو مع معانك إيشاها وحويا نصير نغن كان ولا نهيبة لو استعمال مركا حلو ذي هي إيه وحلي هي إنه قلنا بحلقة لو يبيني بالمشان الربع إن أنا نسوق صاحب يال بالليلة السلام عليكم صاحب. وعليكم السلام ورحمة الله وبركاته. في عنتي. الحمد لله ما شاء الله. حلو حلو إنسان. والله لو حنكو يا شامي. هي. كاسنا وحالة مشبك. هي. كان نوع سريع كله مشبك بلده. وان جت. ما كا حلودي وانا هنا. تسوى حلودي. حلودي وين حلاوتي حلاودي سبك هل. سبك ولا لا. أوكي مركا حلكي اللي كان حلودن. والله حلقيس أنا كسمينا. حلقيس أنا كسمينا. آه. بس كان شغل قوانا هنا. een halwadan waa halwada hargeysa lagu sameeyay halwada badan ba jiro kala duwan oo magaalooyin badan laga keeno tan maxay kaga duwan tahay kuwa magaalooyin kale lagu sameeyay kaga duwan tahay walaalo ha halwadu way kala fiican tahay markii saa la yiraahdo hadda maartay in ay far walba ay xusuma raacayso ha marka way kala asalsan tahay walaalo eeg marka ta kale ee asalka ay tahay way kala fiican yihiin kolba farbi ku hadhisa maartay kolba farbi ku hadhisa saxay kaga duwan tahay ha subag bay leedahay walaalo subag bay leedahay ha halwadu subag lahayd way marka waxyaabo badan kaga duwan tahay sax kanoo kale muxuu noqonaya kanoo kale ma qiimihiisa mise ma mish mish kii ah waa shaami wala la shaami ha kanoo waxa la mushabak bal dha haye mushabak kana shaami la dha ha kaasa shaami ha marka dhaqanaan xagee noogu yimaadeen xaga intadeen walaal waxan ka sameynaa oo balad ka ma ka sameynaa waa tii balad ha aliya do ma santa magaca wala walaal ani maxamed abdullahi faarax bal dha tana kale ku waa arsar iyadana waa hariisadi way waxa weeyaan baashi ina maartay halaawada loos loosii waxa la isku daraa iyo maartay iyo sonkor iyo waxyaabo badan baa lagu daraa samayntay intee qaadataa waxay qaadataa aduu saacad barkeed ba qaadataa ilaa saacad ha ya qaanisa insha Allah aadiyad bad ma santa wala aadiyad ma santa wala aadu ma santa horta marka koobada ay tuso saasuyi bahalka musalliska ma aragtay saddex xagalka waa tiliri wuxuu ka yimaaday carabta iyo indiyaanka aduu bartu ku yimaaday baa labada idima maanta karsanaya saliidii waxay leedahay soo carar soo carar soo carar ma kana marka ilaag oo sodow sodow ilaaqi ta saaxiibaday tus marka labada ma dhiibsan doona waa kuwa fur hal dollar iyo xaafada daruuraha amba idaacada let's go ayo lacagta aad soo dhiibtaadu may yaa يا كربا كيف سنه اذا عاد كيف سنه ولا هل العقبه سيدي تدوات ضروري ولا هل العقبه سيدي ليسكم قال ليسكم قال حلقه دريسه اك صاحبك و قاتي سامبوس انا لا يكون حن قادنيا و هو ويان بردو سهر علي لو شيلك بردو واتن سي العقته كان هيبه هذا العقد ماذا العقد بردو واتن بس العقد انت دم وانت حلقه سيد لا استعمالها رحنا فشلنا نيو وي برادا سنه دو مات كوافريا صاحب كان سامسا سوقاتي برادا برادا انا وخ هي لا سميي مخاي تي برورتا نو يرا فسرت وحن ويدين دونا ملكيله ما لا سميي برادا برادا وا برادا قراتا اي رودي قلالان مركا سيبا لا اسكو فرسميي قچي قچي مركا imka salaanka hada rabeen aan gurigeeyo waxaan ku sameeyso seenu sameeynaa baashan waad sameeynaysaa iyada barada karnaysaa biyo karnaysaa biyo karnaysaa biyo karnaysaa kabacdana waad ka saareysaa haye mishiin yar ku riqaysaa haye kabacdana maxay ahayto qajiga iyo waxad ku daraysaa mishiin kana ku riqay ma maxuu noqonayaa mishiinka caadi ka gacanta lagu riqaa ka ka magaceed magaceed adaalad garanay bal magac aan noo sheegto barada barada la yiraahdo barada la yiraahdo
نفقو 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 صاحب كون كشل واحد بدل ما هي كشل تمرة أنا كوشي جيدي هل دولار ما مالتي كوافرة مقران كشل باي صار لي بيجادو كشل هذا حلو جيدي وشيء وشيء حلو جيدي كشل هذا حبيبي مجنا هلا كشل صاحب ده هاي قلنا حنيك خان حماين كوي كوي هاو كوي بس كذي هاد كوي هذا هو قياسي كل الدوناء السليدة يو عن كل جاس تهدد جرينيس. الله فريقه فريقه. هيا هيا فريقه هيا كو. فريقه ده أرتون حسوسته. هيا هيا كله. أرتون جاس سوى حوين سويب سنتري. جاس توه حلو يستعمل تري فينوس فينوس يا جرنية. وجرنية صعب. إيه سهرجيسة إد كم إذا أم بجرن كرت إد كلام جرن سفينوس. هذا فينوس كأيا وحلو سمين تري. ما له حلو يبي جاس تا أيا وحويان. أمي يسد تكامل تكامل دونا تدك أي فرقان وغشوان باش أنا دبا إدي قرنا سال اسكرر نيجي عيجي أيا على اسكرر با الله أرسلنا مقرنا إيجي سرقي سال إلهي الله إيجا هوس تكسو شيء قدونا الله ما قرنا يوم سرافير وي هو قرر يا باش ما كوش هيك أروح أسوار نتوها ما ترغي وحي باش ما صف على إلهي ما صف مصف تيوب محيك سميسن لكن لا لا محيك سميسن مصف تنا دبا هم كوش وحيك سميسن طيب ما بكدي شيء كيسي أنا وكوش هيك هي قوة قوة مصف تنا وحيك سميسن طيب daasadaha kala duwan nidoob laga sameyn karaan baa aan ku naqaano waxa laga sameyn karaa daasadaha baalashka ee ka dhamaaday wali baalashka quraasama waxan ka wada baalashlaasha isticmaala daasada laakiin waa daasada rinju ka dhamaado saaxiibeyl marka sanacad uun ba rabay inay tuso engineer ba halkan fadhiya sala duwan maanta maxaa sameyn karaa maanta chicago ba sameynaya chicago maxay tahay chicago marka yaa oo girgire girgire ham yaa okay noo aan dambe ee haba suuyan way chicago ee dhusha dhawra مراتي شقدو دي تاوحني ها دمر كون بايب سيدوكو شقاله وار لكن رجنا ولو بهاي دي دمر كو شقايه لفتو رج قاركود مرمر غراش وويله هدهلدي وحاسم بنه قادان سبا لا تدري سغاش كي غبرن بو يمريس رج لفتر كوغا ما حد كلت اللي وحا ويان اللي مالين كسته وحا ويان متخينه ما غليان بل روان با جيرتا يا وحنا فرسميه دا سميا وار سيدا او سميس ايغنا منو فودين ان ايغو عنتدي قامات كيو دمر كان نسيان ماي شرتا هاي انت نروض ما انا والله هاي قال يا دايلو على الله بده بقول لي هاي رمضان توي وعي اد يا اد هاي وما دا اسلام كما كو افرتا وحي كو قول يا ابك بدنا انت اد انا ودي والله وحي كو يا بدنا هاي ما قلت كنترول كانوا سو مرني هاي ان خمري ستانا سو راعي هاي اللي يلعنها قبي وكو خمر
معانينا ها يلا يلا ودا باري ايغو يابدني معاني ما باري بس يلا باري تاني تاني بالي تلغا هلي مكيبيس هي بس غاري غيبيس بلا رغو يلا باري ما انت هذا كسي عاني مركا كو هلين مغالده انا وحي كو ودا لا سو داي ما كيج على جيركان لو فرو هي والله انا فايدود حتى بروح يا انا فايدود وبقول كيو بقول يا رمضان تاي سيتو كو دكان عانها سو يبي ها خولاي كيبس دابا عانوغا هي جيبي جوجل وي اصحابتا سنروس وشيغي مانتا سوكو هوسين وكنمت سوكالا وحنو سوكرني ترى ادي اذا ادى وحنو اذا ادى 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 لو أديكو، ولي أنا ماشان وحي عنكو تهاي صاحب يال موسكا أي ماشان لكينا موسكا وحي وكي مادا تيجا ما فربضن أو لوكا سومالي دو أي دكتور. وي تيجا ندو كسر قوم ميت كميدا نوشة. إن سانفيلا يو ولي أنا متكين لكن إن الجوهر طيب سانفيلا. جوهر. بلدويني. مرنبا. بلدويني جوهر وحبا شبه الله هو سكور دحى وحبا. سامو حافظن حلي هذا. حافظن حلي هذا ولا إن وحلي حسبيك جار أهان. ضروره ضروره في سؤال ما كويديني واحد شيء يسمى امريكا كوبات دقمدن تبي تنح شيء يسمى حافظن تبي تنح شيء يسمى وطن صدع عدد ما انت شيكته وحيقه دياره وحوق قال سنه وحوي ان بشر رمضان البحيه حق دياره حق دياره انا هل ضرر بسيت هر قصد كل احنا نقديها ارمض ولا انت سوكا فركاك وا فركاك هل دولار ترتني يوم انك اسكو كيك سغالك عشاء كان سغالك عشاء بشر رمضان كهدي هديات جريتي دقمدن حافظاً يو هل كيك دولار هذا قبل؟ أنا قبل يو وي هل كنا نتاقينا سنة ورسو شاكنا وضرورة هدو شيء دي يحس فيها كيف شغية مركا؟ ده أنا هسك شغية أنا ها هذا كنا؟ أنا كما شغية عام ما شاء الله أنا فيو من دو شيء كرتا؟ ده أنا هو دي يدنا بيو خلبي دي يدنا والله ودنا والله يقول لي يبين إياه هوين كان تي كسي معاشا يا هوين كنا كم عاشا هي برشيد بها شير كنا شبه رسينا يا أنا روح نكوي دي انت يا سوقن كل حجرتي وحي كوغل لا يابك بدنا يدارك تمحوا انت نوليد وحياه بدون ولا اركي شو سيدينا ولا نوي بان هاي نوي بان تورنا لكن لك ما شيكي وحياه ما لك ما شيكي ها الدنيا دوا وح وح ويان وحن يا وح روش دحص والله والله بدو واضح هذا مو بشيء وحلو ذا جو حويان وحصل هذا الله يلي حلقة سوات المانية صالة يو تيوا يلي مو وشك توا ويلي مو يلي مو ولا كي يدو عن دي قرن قول عن دي عن دي قنوا ما وا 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 مال هوسي ومال هوسي عن بلاش ولا عبي تري مركي هوري هو لو سوري تري تسك صور ما هذا هو قارتا قال صور سي جيلي سلو صور سا ارتا قال خب سو فلي سي تشيلو لسين تري ما شاء الله بالواقع لو تري شو لعبي تري ولا سوري مركا وحي وح ألف الحين على ليبيو أنا اللي بيع عيب على نجوى هيد عيب به ها خلاص أنت هذا إذا لكن كظروف في وقت لكن كتروف يوقت هي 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 وعليكم السلام صاحبي مقع صاحبي مهدي بلا صاحبي مهدي وكسور دو ولا ادن شانل كايغا ادن ودو هاي شانل كايغا وي انغو وحانو كشقينا ورتي وا سريره وا فارنيتشر وا عوين ودنكم وخي تبدل لو سمينا ودو كو سمينا وي marka waxaan ku shaqeynaa dad farxad la maanaha iyo waxaan ku dhidad ka day waxaan yani waxa leedahay looma baahna in dibada wax loo dirso dibada wax loo dirso gacmiyan ku sameeyaa ma sha Allah halka nimku halkii wax lagu yibnay leeku waxa ku dabdeebti lagu shaqeynayo inoo badan ka hawl galaa production ki ma sha Allah din tan leeku ka shaqeynaysan wallahi deen badan ka shaqeynaa oo in badan bu suuq furay laakiin ka dhaqaaq bu suuq ku jiraayo hawadu galay dalmar halka baa laynagu aadaamay halkan baad u wartibtiday september kooda qoto timirta la qabso الحمد لله تحقنا كوا فرناي هل كان انتاجنا هو حافظ كم إذا حافظها إن كل شنو إيوه حس بيه هل كيس كجلان وددن ولما تدو قوته وكرنا يعني وددن حسوا يمكن لا تسي وددن واحد تقطع إلا يا أحمد ران إدي كرنا صنبا لسكر بحال كان يجي سرير كيسي كل شنو هل كان هو سنة وحويا حكوا لي سكول قديم يا لو كرنا المهم وددن هذا كسان يكابة ده سامان كوا فرناي هل iyo maalinka soo rabadaana hadii aad ku cusubtay don't miss subscribe like and share kuna xirnow page ka iyo youtube ka dalmar iyo samo
waxay ku kala duwan saraanka iyo duwarta iyo qabadku waa saddex geed oo isku nooc ah waa saddex geed isku nooc ah ha adna kala duwan waa garta waxay ku kala duwan heddu waa baasha basada laga sameeyo basadaan la shiido la shiido ha taasi kaga duwan tahay waa garta saraankuna uu ka duwan yahay sida qabadinka way oo adna milahaan waa isku mid waqtigu waxa weeye koodi oo miro dhala ay dawladdu hoos shaqeynaysa ha laba station cid baani وحو كيما دا كينيا كينيا كينيو كيما دا كان هذا عبنا ومحي كان إنه هذا عبنا وحوي يمن تتكو أقونا دي ولي ويسك دي لاي كيبي سبا يمن تيكو صوغ حريص ومالي لان ما عبتي وحي عبتا كاكينيا كاكينيا لكتش بيالا إلا مدعين وشاشي لان وراشن ونغون يدتو عافي مادلي ولقصو شقيه ورسلسو مري سيبا فيتامين سي با درتو كبحو ها انا وانتي واي ان فيتامين سي ولي الا امس الا امس كوبا يمسا ويرا كوبا لينا كان كوبا كون كو هي واحد يشهد فين عليه امك مثيلاتي حدا هو دنجيريا انتنا يا عبوي خان مهرد لكن وش حلقه كوتال سيدت كو يماطا مهرد وحي كوتال عمر كمباني قال لي لا هدوم يو تيلسوم تحلو داي كوتال دتكنا و هو كسو دونتا بابور مو كسو دونتا شا ديك كبي هاوي ماطا ها هي محمد ادن ايا هيسا مهرد انت بدن سحورته الصوماليه واحد جعش سرينك سرينك ها يا راشي كلفتي سكرس كلايره كرس كلايره ها كرس بالي وي ارو سو نقنو بك قيمه قيمه يو هو اسك دحات ورد هو تطبع هي سرينك هو 9000 دولار هان ددكين هلكاسي جوغان دبدي دولار دولار هل دولار هل دولار مع العانيسا هل دولار ها هل دولار ayaa tus xuraa soo dhargaysa hal 70 senti waa maqal wari waa ninki ma qalka lacagta qaadi ila 70 senti 60 senti eriyes awal xuxdi weyn la ilaal amarkaysa arum ku fashilmay kala ka saayto ka tama tama hadda saayto ina soo haado سمارك سيد ويوضو الشاحدة وي دي هاين كريا مركا إن دور كمد أيان نستولر بنقونيان مركا سن حرس لي أيان نسود وين النان أنا والله العبد الرحمن بالي هذا مهردنا العين العين بالي هذا صاحب سؤال بنقبا هذا وحي كرد يو فربادان أو ربين سعوتان ميا لوغو سخوران كرا waxa weey fruit kan iyo cabitaanadan iyo waxyaalaha isku jiidan ha ha waa lagu sxuuran kara kii ka yimaadaan beera dalka gudhiisa ama dibada ka yimaadaan halkii ka yimaadaan wax yar baad dibada inoo yimaadaa habalko kale wadanku inoo yimaadaa shamaamku wadanku inoo yimaadaa leentan ba masar ka timaadii dibada leenti wadankuna way taala waan shiidneeyadana way ino taalaayadana hadda waxaan soo qabtay waxa weeyaan aan aan dhalay oo gudoomiye xasan sin xariis leh gudoomiyaha waxaan ku qabtay fiyaatarka hortiisa hadaba waxaan rabaa inaan weydiiyo marka hore bal waxa weeyaan meeshan waxa ay tahay iyo waxyaalaha laga heli karo idinka Ilaahay xasan soo dhaw marka hore horta saaxib aad baan ku soo dhaweynayaa ninkan horta waa engineer aan idii dhumanin horta waxa weeyaan halkan taagan horta waa tiyaatarkii magaalada Hargeysa
oo dhowr iyo toddobaatanyadii riwaayadihiide aan baxay lagu dhigi jiray marna waxay ahaan jirtay seeladii xoolaha ee Hargeysa hore ee hadda seeladan imi kama aha halkan mar way ahaan jirtay markaasi naxariis Sulaymaanta si kadis ah wuxuu la kulmay barnaamijkii ahaa ku afur oo injineerku wadaa hal doolar iyo ganacsiyada magaalada ka jira kadibna odayaashan waxay yidhi waxaad nagu wareerisay inuu ku afureed hal doolar ku suxuranidaana kaalaya arrimaha muqumada muqumadan sideedaba waxay leedahay maraaxil muqumada geela iyo adhiga iyo looda ta ugu caalimsan waxa weye muqumadan loo yaqaano geela bahal jilicsan buu ka dhigayaa muqumad baa lagu afuraya waa idinka arkaya xaggan soo wad waxa muqumad baa lagu suxuranayaa imika waa idinka arkay balag waa muqumadii geela weeyeen oo heer caalamiya ana adigu wanaagsan oo hufan aanu fulino qaabka imika aad arkaysay aan u shaqaynayno heerka caalamiga ah ayaan u shaqaynayna muqumadu waa geela aranka ah muqumadu iskuma jirto hadduu neefku weynaado adeeg habeen keentaa waa baasha burburaysa si naxariis leh waxaan dhammaan ugu soo dhaweynaynaa bulshada reer Hargeysa inay mar walba naga heli doonaan cuntada muqumada iyo laxooda iyo ruudhidii